دوستو، سرائیکی موج مستی کوں لائک کرو، سبسکرائب کرو۔ شکریہ۔ غریباں دی وستی آکھے جو اساں سجھ، غریباں دی وستی، غریباں دی دھی، ہر ہک دیاں جھݨکاں تے وت آکھے جھی۔ اے ہن حالات غریباں دیاں وستیاں دے۔ ڄمی ہئی تاں اماں بابا نے بڑے سوچ سمجھ کے ناں رکھیا ہئی نور الٰہی۔ لیکن غریباں دے کیڑھے اصل ناں ہوندن؟ محمد بخش ممدو بݨ ویندے، عبداللہ دلہ بݨ ویندے، ناں وڳڑدے رہندن۔ نور الٰہی نوری بݨ ڳئی۔ ہݨ سارے ایکوں اصل ناں دی بجائے ایہو آکھن جو اے نوری ہے، نوری۔ غریباں دی دھی ہئی، لیکن اللہ پاک نے نوری کوں کمال حسن و جمال عطا کیتا۔ ہک ڄہاڑے ونواڑ چݨدی پئی ہئی۔ ٹھیکیدار دی نظر جو پئی تاں منشی کول پچھدے، ٹھیکیدارا، اے کوݨ ہے، کیندی دھی ہے، ایݙی سوہݨی تے او وی ساݙی وستی اچ؟ آکھݨ لڳا، سئیں، اے کمے موچی دی دھی ہے۔ کما موچی یعنی کرم حسین، ایندا ناں وی وڳڑ کے کما بݨ ڳیا تے ایندی ذات ختم تھی کے ایندا پیشہ ایندی پہچان بݨ ڳیا۔ موچی، یعنی اے کمے موچے دی دھی نوری ہے پئی۔ آکھے، یار، ایݙی سوہݨی، ونڄ کمے کوں آکھ دھی دا مل لاوے، اساں ایکوں ایندی اجرت ݙے کے اپݨی راݨی بݨا گھنسوں۔ حاضر سئیں۔ ہݨ منشی کرم حسین کول پہنچیا۔ وے کمیا پین وے۔ کیویں سئیں جی؟ اوئے کمیا، اوئے تیری دھی نوری میݙے سیٹھ کوں پسند آ ڳئی۔ او آہدے مل لا، جیڑھے پیسے منگݨے نی منگ، میں ایکوں اپݨی گھر دی راݨی بݨاوݨا چاہنا۔ کما کم پیا۔ منشی، میں ہمیشہ تیری عزت کیتی ہے۔ اوئے توں ایں وستی دا تھی کے ہک آوݨ والے نویں ٹھیکیدار دی اے ڳالھ میݙے کول گھن کے آئیں کہ میں اپݨی دھی دا مل لاواں۔ اوئے اساں ضرور ہیں، کمی کموڑے ضرور ہیں، لیکن عزتاں دا مل نہیں لیندے ہوندے۔ ونڄ اپݨے ٹھیکیدار کوں آکھ ݙے، جے دوبارہ ڳالھ کیتو تاں زبان چھک گھنسی۔ اچا نہ ٻول اے کمیا، تیری اے مجال۔ ول سوچ گھن، حالی 2، 2.5 لکھ تیکوں مل سڳدے۔ اگر زیادہ غیرت ݙکھایو تاں وت انہاں 2، 2.5 لکھ کوں وی روندا رہسیں۔ اے منشیا، چلا ونڄ، چلا ونڄ، میری اکھیں توں دور تھی ونڄ۔ منشی چلا ڳیا۔ ایں ونڄ کے آکھیا، ٹھیکیدار صاحب، او تاں آہدے میں غیرت مند ہاں، میں 1 روپیہ وی گھنݨا نہیں چاہندا۔ اچھا، تاں وت اڄ رات اپݨے پالتوآں کوں بھیج کے تے کمے دے گھر ݙاکا پوا کے تے اے جیڑھا اڄ ایکوں میں 2، 2.5 لکھ روپے ݙیندا پیا، ایکوں پڑدا پئے جو میکوں نہیں چاہیدا، تاں ایندی اپݨی مرضی ہے۔ اڄ اساں رات کوں ایندی نوری چوا گھنسوں۔ ول اوہو تھیا۔ ٹھیکیدار نے نوری کوں ایندے سر اچ بندوق دی لکڑ والا حصہ مار کے اے اتھائیں بے ہوش تھی ڳیا۔ کرم حسین ایندی دھی کوں چا ڳئے جو ایندا کوئی جوان پتر جو نہ ہا۔ اے ارداس گھن کے اپݨے علاقے دے وݙے زمیندار کول ڳیا۔ سائیاں، لٹیج ڳئے سے تیری نگری وچ۔ کیا تھی ڳئے وے کمیا؟ سائیاں، او تہاݙا جیڑھا ٹھیکیدار ہے نا، او میݙی دھیری چا ڳئے۔ تے ول بھونک، بھونک، اڳاں بھونک، اڳاں بھونک، کمیا بھونک۔ اے زمینداراں دا رویہ ہے۔ اپݨے وس جو انسان کوں انسان نہیں بلکہ انسان کوں کتا سمجھدن۔ تے آہدا پئے بھونک، بھونک، کمیا بھونک۔ جیڑھے ویلے میرا ٹھیکیدار تیکوں 2، 2.5 لکھ روپے ݙیندا ہئی تاں تیری غیرت جاڳ پئی۔ ہݨ او چا ڳئے تاں ول ارداس گھن کے میرے کول آ ڳئے۔ دفع تھی ونڄ توں۔ سئیں، تہاݙے باجھ میں کتھاں ویساں؟ کیکوں ارداس ݙیساں؟ نہ، نہ، ونڄ، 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 توں تھاݨے ونڄ، کچہری ونڄ، میں ݙیہداں کوݨ تیرے نال ٹردے۔ او تیکوں جو میرا ٹھیکیدار 2، 2.5 لکھ روپے ݙیندا پیا کہ 2، 2.5 لکھ روپے گھن گھن، تیکوں او پٹدا ہئی، تیݙی غیرت جاڳ پئی۔ اتے ہݨ آہدے کہ جناب اعلیٰ، میکوں میرا انصاف گھنا کے ݙیو۔ اے ناممکن ہے، اے نہیں تھی سڳدا۔ ونڄ جتھاں ونڄݨا ہئی ونڄ۔ اتے ایں طرح کرم حسین واپس آ ڳیا۔ ایں اللہ تعالیٰ دے حضور فریاد کیتی کہ اللہ، ݙیکھ، تیݙے بندیاں تے کیڑھا ظلم تھیندا پئے۔ اتھاں عزتاں محفوظ کونی، میݙا رب پاکا۔ روندا روندا جڳ دے طعنے، وستیاں دے طعنے، وے کمیا، وے دھی کیݙے ای؟ اوئے توں تاں آہداں بڑی شان نال دھی کوں اڳلے مہینے میں ٹریساں، اوندی جنڄ آوݨی ہے۔ ول کیݙے ڳئی ہے دھی؟ اڳلے ݙینہوار پتہ چلیا جو نوری ایں دنیا توں رخصت تھی ڳئی۔ نوری نے اپݨی عزت تے آنچ نہیں آوݨ ݙتی۔ اپݨے بابے دی، اپݨے شان آلے بابے دی عزت بچا گھدی ہے۔ اتے جیڑھے کمرے چ اوکوں قید کیتا ڳیا ہئی، تے اوکوں اے آکھیا ڳیا ہئی کہ اے دلہن آلا لباس پا، اتھاں اوں نے بجلی دیاں ننگی تاراں کوں ہتھ لا کے اپݨے وجود کوں ہمیشہ ہمیشہ کیتے ختم کر ݙتا۔ تے ظالم ٹھیکیدار دے او پالتو ہک ترٹی ہوئی چارپائی تے نوری دی لاش کرم حسین دے گھر دے سامݨے رکھ کے چلے ڳئے کہ اے ہے تیݙی زندگی دا کل سرمایہ۔